Eritrean troops fighting in Ethiopia's Tigray state systematically killed hundreds of unarmed civilians in the northern city of Aksum. عصرت تشعت حدار كل تشن عصرت سلستن آمة مرات نبرت أقسم حجر أمان يلوم كم لمود قاش حدار تصين متنقاد إيش باشو أبزنور الأوان نيرو زي حسوون زي استنتنون ودقازنت بعد ما منقست فيدرال نابجز تجراي زعاتو ورار السراو الشعبية نابكتما أقسم آتيو نصها زيجاتات متشفتاف حرقتات مزراف زجمرم قول عسبيتي كأش شماغ لخيبلة نسلست معلتي بألمامي قتيلون لعلي حادش نصها زيجاتات بعرر تقليوم مريت أقسم بدم على غليقو سما يقسم أصلق ليكم زي أرمينا وتكبار كابز في السم حزي 4 عامت مالي أولهم أخصم دما نزي مسكح في السام زكيرات والله نتي أبكتما أخصم مريم دنجلات حاويسو أبستفالالي كبابتات تجراي وررت حيل تزفتسم وجبن سنتت تاريخو ناولدتات كسجرن كسندن كير ساخي دجام بزح سرح يتألم كودبات تجراي حدا زخنا ودبناس عن تجراي ونات أبزوت أو مجلسي أو أخصم كالوت كبابتاتن بسألات استفسم جفعي في الصم عين رسعني لهم لفنتاويان حيلتات سنتت حزب تجراي كاب تاريخو كام مريت عدبون كاب حلينا ودسبن كفحاقن كم بير كيولن علمهم قبل توم حلاقت منتنا زخونو حرقتاتنا توفيتاتنا زبصحو عن وطرح زي كونس قبل نصحات وغناتنا ون زي فتصم وقف انشفتافن يلن زبله مجلس ونات قدمي 4 عامتات لكع 5 لومي زوم لفنتاويان حيلتات سنتت أبو خصومن مريم دنجلاتن كابز فتسمو جملاو تشفتاف بتوساخي زي زر تجارو ناي مطفا نورام علامهم تكبارو من أبستفالالي أوانات أما يكادرا أما حبر ديغو أب بورا وزترفون زسكح خونتات فتسيمون حزبنا عددات انتتن مفنقالن جيران ويوميلون كم ود مناس انت سماعتاتنا زخفلو ومزنا البواغا بمسرتا هاجر تجراي كخنبتن حد سدارو قالسنا نزياب العلينا زبص حقف انشافن حنساب نحوار النمعقات بمدرخ نزمصو ناي قالسي متكرتات بمفصام حدر كلهم سماعتاتنا بمول انه نمعوات كخون يجبا نبل كاب متقعت استرفت قال تجراي تخون كم مرشن تسترف ود تجراي كل كزنقع زي ولو قداي كلهم سماعتاتنا قدات جونوسايداو ጨፍጫፍ ዝኾኑ ወገናትና ዝኸፈል ወመስዋዕት ትርጉም ዘሎ ናይዚ ዘለናሉ መድረኽ አውራ ዕማም በስምምዕነት ፕሪቶሪያ መሰረት ሓቋፍን ድልድልን ግዚያዊ ምምሕዳር ብምትካል ዝተመዛበለ ህዝብና ናመረበቱ ብምምላስ ግዛታው ሓድነትና ብምውሓስ ዝተረፈ ህዝብና ካብ ሰላሕታው ጽንተት ምስእነድሕንን ዘላለማዊ ብሔራዊ ዕረፍቲ እተጓነጽፈና ነፃን ላዕላዊትን ሃገር ትግራይ ምስእን ምስርት ይኽብል ውናት ኣብዞጾ መግለጺ ኣገንዚቦሎም ኣኽሱም ኣብ ልዕሊ ኣዝበጽሓ መስካሕ ሕግፍዒ እናዘክረት በዓል ሕዳር ጽዮን እናኽበረት ትርከብ أملا تجراي مريت بحدا سرعة كم حدر كم زلوا مكتل بريزيدنتن حلافي كابيني سلام ستان تجراي ليتنال جنرال تادس وردا وردا جليسهم مكتل بريزيدنتن حلافي كابيني سلام ستان ليتنال جنرال تادس وردا أم فتحت أجم مريت متنخا سرعة ستان فاينانسنز ملكات مس أمرار حكتما مقلن كلن كفلا كتماتاتن زتا كايدهم أو كتماتات بفلاي دما أو كتما مقلا زر زلوا سرعة محدرة مريت أجمات كم زلوا زحبرو جنرال تادس وردا مريت النهال مريت يلن مال تخكل كم زي كوانا قليصهم كتماتاتن كفلا كتماتاتن سرح عدل نزفاطرو سب هافتي معالن وايم بمفساس تكالات نخانصو كبراتات خمس قباع بمقلاص وحز انفسترات نمعزازن دحننتهم نمحلاون منقستي معورين استتناخر النايت تاسرعات ام زرقاح بلوع التخرات يسرح الليلهم ابز حز الساعه الزراي زلو صقمات ناي مريت دليت غداي صتان فاينانسن زولدو مخانم زحبرو جنرال تادسم مسل صقمات ام مفتاح بفلاي دما ناي منسي حتو حقاو حتو بمخانو بقولتف كملاسولو خمس قبع حبيرهم منسي اب ጫፍ ከተማታት ጥራሕ ከይኮነስ ንኣብነት ኣብ ማእኸል ከተማ መቐለ ዘለው ሰፋሕት መሬት በሓባር እናተወደበን ምስ ባንክታት ብምትሓዝን ዓበይት ፉዓት ዝሰርሐሉ መስርሕ ክትኣታተኸም ዘለውን ኣገንዚዎም ማእኸል ከተማ ንመንእሰይ ዘይግቡዕ ዓይነት ጌርካ ዝግበር ምንቅስቃስ እውን ደው ክብል ከም ዘሎ እዮም ጀነራል ታደሰ ዘብሩን እዚ ክግበር ከሎ መንእሰይና ናብ መሬት ምሻጥን ምልዋጥን ምእንቲ ከኣቱ ከይኮነስ ስድራ ቤታዊ ሓላፍነት ክስምዖን እግርን ክትከልን ንምግባር እዩ ኮይኑ ግና ልምዓደው እናበልካ ክኸውን ከም ዘይብሉ ሓቢሮም
ኣብ ከይዲዚ ፖሊስ ወይ ዝኾነ ናይ ጸጥታ ሓይሊ ደው እናበልካ ወይ ድማ ዓይኒ ሰምዐካ እናተባሃለ ዝግበር ኣካይዳ ክኸውን ከም ዘይብሉ ምዒዶም ኣብ መቐለ ሽረ ዓዲግራት ወዘተ ዋላ እውን ኣብ ገጠር ከይተረፈ ብሰፊሑ ዝረአ ዘሎ መሬት ምኽልካል ናይ ሕርሻ ቦታ እውን እንተኾነ ናይ ምዕምራር ጸገማት እዩ ዝበሉ እቶም ጀነራል ኣብ ገለገለ ከባቢታት ጣብያ ዝወደዎም እዮም እናተባሃለ ናይ መንግስቲ ኣሰራርሓ ጻረር ደው ኢሉ በቲ ህዝብን መንግስትን ዝፈልጦ ኣብ ስራሕ ዘሎ ሓደ ምምሕዳር ከምኡ ድማ በብኸባቢኡ ዝህሉ ከባቢያዊ ምምሕዳራት ዝስራሕ እዩ ዝኸውን ኢሎም ኣብ መላእ ትግራይ እውን ብሓደ ስርዓት ክመሓደር ኣሎ ኢሎም ኣብ አዲስ አበባ ዝርከቡ ኤርትራውያን ስደተኛታት ኣብ ክልል ዓፋር ኣብ ዝዳሎ ዘሎ መዕቆቢ ክሰፍሩ ምዃኖም ተገሊጹ አገልግሎት ስደተኛታትን ተመለስትን ኤርትራውያን ስደተኛታት ኣብ አዲስ አበባ ኣብ ክልል ዓፋር ኣብ ዝዳሎ ዘሎ መዕቆቢ ንምቕማጥ መደብ ከም ዘለዎ ኣፍሊጡ ኣብቲ ትካል ዳይሬክተር ሓልዋ ስደተኛታት ኣይተ ዳባለ መሳ ንድምፂ ኣሜሪካ ኣብ ዝሃቦ ሓበሬታ ኤርትራውያን ስደተኛታት ኣብ ክልል ዓፋር ኣብ ከባቢ ኣብ ዓላ ኣብ ዝዳሎ ዘሎ መዕቆቢ ንምቕማጥ መደብ ከም ዘሎ ሓቢሮም ነቲ መደብ ንምድላው በጀት ላዕለዋይ ኮሚሽን ስደተኛታት ውድ ሕብራት መንግስታት ይጽበ ከም ዘለውና መልኪቶም ኣብ አዲስ አበባ ዝርከቡ ኤርትራውያን ስደተኛታት ዘቕርቡ ሕጋዊ ሰነዳት ስለ ዘይነበሮም ከም ዝተኣሰሩ ገሊጾም ኮሚሽን ሰብኣዊ መሰላት ኢትዮጵያ በአንጻሩ ሰነዳት ዘይብሎም ኤርትራውያን ስደተኛታት ንዝተፈላለዩ ጸገማት ተቃልዕቲ ምዃኖም መልኪቶሎም ዳይሬክተር ክፍሊ ጉዳያት መሰላት ስደተኛታት ናይቲ ኮሚሽን ኣይተ ሞጎጋር መስቀለ ሰነዳት ዘይብሎም ኤርትራውያን ስደተኛታት ዝተፈላለዩ ጸገማት የጋጥሞም ከም ዘሎ ብምጥቃስ ኣብዚ ሕዚ እዋን ናብ ሃገሮም ክምለሱ ኣብ ሓደጋ ይርከቡ ኢሎም ኤርትራውያን ሕጋዊ ሰነዳት ስለ ዘይብሎም ከም ትምህርትን ጥዕናን ዝበዝሉ ማሕበራዊ አገልግሎታት ከም ዘይጥቀሙውን ኣመልኪቶም ጁባላንድ ምስ ፌደራል መንግስት ሶማሊያ ዝነበራ ርክብ አቋሪጻ መንግስት ጁባላንድ ምስ ፌደራል መንግስት ሶማሊያ ሃገራዊ ቁዋም ጥሒሱ ሓድነት ህዝቢ ሶማሊያ የዳኸመሎ ብምባል ብወግዒ አቋሪጾሎም መንግስት ጁባላንድ ትማሊ ኣውፅጾ መግለጺ ፕሬዝዳንት ሓሰን ሼክ መሐመድ ሕገ መንግስት ረጊጹ ስልጣን ብዘይግቡ ይጥቀመሉ ምፍላይን ብልሹናን ይዕቢ ክብሉውን ከሲሱ እቶም ፕሬዝዳንት ኣብተን ቅድሚ ሕዚ ርጉኣት ዝነበራ ግዛኣታት ጁባላንድ ዘይውሕስነት ንምትእታው ሓዊሱ ኩናት ሕድሕድን ጎንጽታት ንምውላዕ ይሰርሑ ከም ዘለውን ከሲሶሎም ጁባላንድ ብተወሳኺ ኣብ ዝምድናታት ምስ ፌደራል መንግስት ሶማሊያ መርገጽያ ብምንጻር ቋሚ መትከላዊ ዘይትንክፍ ዘይንደራደር ብምባል ኣስሚራቱለላ ክቡራትን ክቡራንን ንሎሚ ዝሓዝናዮ ዜና ዳሃይሎሚ ነዚ መስል ነይሩ ስለ ዝተኸታተልኩምና ኣዚና ነመስግን ሰላም ደሓንኩን